دم لس بیلیا چھ در کدی گدلیہ رہو گئے گدلیہ برزی بازار رہو گئے تقریبا مار ایک گھنٹہ ہی بھی کما سفر کن گئے ٹیکٹری میں سامان کو نا بلے راہ سکا خراب ہے نما گیستر پیاد کا سفر کن گائیں یہ میں جا گئے کہ سیلاب بیتا طوفان بیتا بابا بزرگ سامان یاد سے بگر